الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. ایک بندہ ڈو ڈھائی لاکھ روپیہ گندے مجلس او ستر پڑھ دیا پھر تے لفظ آندے الل کافرین وہ آدھے سلوات پڑھو تو سا جمپ مار کے سلوات پڑھ دے جتا پاک مصطفیٰ دا نا دے تو سا ہوتا سلوات ہی نہ ہو پڑھ دے کمال ہے لکھواری ہو بھی مبارک اے یثرب دا شہزادہ رب یوسف ثانی پتر دتائی گھر وس پیا ہے لیلا لکھواری ہو بھی مبارک اے یثرب دا شہزادہ رب یوسف ثانی پتر دتائی گھر وس پیا ہے لیلا بی بی آدھے دیوز مبارک یو پتر میں کو ہی بین اجڑی دا وادا جدا مسئلہ سی کر واپس دے سا او گھبرا نہیں چل سیدہ دیوز مبارک یو پتر میں کو ہی بین اجڑی دا وادا جدا مسئلہ سی کر واپس دے سا وہ گھبرا نہیں چل سیدہ بتالی ہجری یارہ شبان مدینہ دا شہر اللہ نے میرے آقا حسین کو پتر دیتا جڑے نانے دی خاطر بہو روندا اللہ پوچھا حسین روندا کیوں نانے دی جدائی کرونا چپ کیویں کرے سے نانے دیاں شکل والا پتر تا کر چپ ہوے سا علی اکبر دنیا تے ہے بھین مبارک دیتی پتر کو چا کے ٹر پئی وقت نہیں ترائے منٹ میں باقی ہے ملک دی شہباز ہتی تشریف فرما ہے چاہ کے ٹور پہ بھیرا نال بھائی جن وعدہ کر کے جڑا ضرورت ہوئی بلا دے سان گھر کے نئی سال چڑھائے برکہ بٹائے دو جا سال چڑھائے دو جا برکہ بٹائے تری جا سال چڑھائے تری جا برکہ بٹائے سال چڑھ دے این برکے بٹے دیئے میرے وطن آلے اٹھوارہ سال اکبر کو آتا ہے اٹھاروہ برکہ پوائے سونا پیا وزدہ میرا آقا حسین وطن تھے کوئی پر تقدیر دا لگئے غریب تو وطن چھوٹ پے چار شبان کو مکہ این آج سنیل آج کو بدھو ایرام چھوٹ گئے دو محرم کربلا این ساتھ کو پانی بند تھے دا محرم دی رات اوکھی گزاری نے دا دی دھمی دھمی نبی دے شکلال زندگی دی آخری آزانا کی دادا جی چڑھے باغے بطول چلوٹی پہ گئی ہے پہلا پارے میرے آقا دے پاک دے پیج کھول کے گالے چاہے ہوئے ٹر دے بھین دردہ ماری دے خیمے دے دارتے آئین چافری شہب جی میں عرب دے سو رہی کوئی سوال ہی آوے آکے دارتے آیا تے تطہیر پردہ غریب رون دے کھڑے
هذا خلي إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا هذا نيا دي هذا نيا دي میڈیسائن فرمایا اما فیضا دارتے پتہ کر میں کوئی عرب دا سوال ہی لگ دائیں جناب فیضا دے کے ولی بی بی واقعی عرب دا سوال ہی ہے بی بی آدھی عرب دا سوال ہی ہے تا میں بھی آلیا فیضا آدھی تو آلیا ہے وقت دارتے سوال بھی را حسین ہے بی بی آدھی اندر لنگا سوال کیوں ودا کرے دائیں غریب آکے وعدے آلا نہیں آگے ایڈی امانت والا دے پھر آدھے گالے سے بہی پاکے رو رو کے کھڑی آدھے کہے کی باتتے وہ ٹھکرا نہ سکتی تیڑا پہلا ویر وہ تھوالے وہ تائے کے اکبر خیرات مگی میں دے دیا جوڑی جی بسم اللہ زندگی ہوئے براد گالج بھائی پاکے رو رو کے کھڑیا دے کہے کی باتتے وہ ٹھکرا نہ سکتی تینا پہلا ویر وہ سوالے تائے کے اکبر خیرات مگی میں نے دیا جوڑی بی بی آدھی جدہ چاہ کے گر نہیں ہے ہوئے لے سان کتنا آدھی ہوئے لے مگر ہے جدہ شادی دی موسم سامین محترم ملک شبادہ کے